Well, first of all, I would like to thank My Way organization for this wonderful efforts they've been doing all these years, and especially to thank Dr. Mamdouh for inviting us. My colleagues have said wonderful things. In general, maybe all the specialties will look alike or seem alike, especially from the interview aspect. My name is Faisal Zghebi, and I'm an R2 resident in National Guard Health Affairs. So let's begin with talking about the scope of prosthodontics. أتوقع الغالبية قد اشتغل بروستو أو كثير اشتغل بروستو سواء كان جي بي انترن أو undergraduate. Prosthodontics عندنا كثير من اللي أنا أحب أسميهم sub specialties. هو تخصص تحته كثير من specialties اللي أو sub specialties اللي يحتاج أنك تكون ملم فيها 100%. منها الفيكست بروستودونتكس او الفيكست بروستاتكس علاج المراجعين يختلف من مراجع لمراجع الاختلاف ممكن له دخل في اشياء صحيه تتعلق بالمراجع او اشياء تتعلق فاينانشلي بالبيشنت اتسلف فان فيكس بروستودونتكس مينلي احنا قاعدين نعالج اللي هي الكومبلكس تريتمنتس فيكس بروستودونتكس انت حط في بالك انه في ماني سبيشاليتيز they are doing some fixed treatment بس انه الكومبلكس تريتمنتس it is not under their scope ف you have to know that you will do a very complex fixed treatments بخصوص الريموفبل بروستاتكس اتوقع الغالبيه قد جربه لكن in the board itself while doing the residency you will find that the majority of what you've learned through the years in undergraduates or what you have been practicing is a little bit different في residency فالريموفبل بيكون more advanced your eyes will catch some things that you're not usually trained to see them خصوصا انه في removable patients majority of the patients are elderly على عكس البيدياتريك انا ما ادري ممدوح حطنا ورا بعض كذا بالعنية لكن احنا جدا متناظرين يعني البيدياتريكس they are working with the young patients, we have very, very old patients. In implants, also, you have to know in theory each and every aspect of implant dentistry, like in what we are practicing for residency clinics, the prosthodontist, who is the one who's in charge to plan the case, he's the one who's in charge to plan out from the beginning of the treatment until the execution. Then later on, he will collaborate with the periodontist or a surgeon or an implantologist. It depends on the center that you're working in. في شيء مرة جميل في التخصص اللي هو المكسيلوفاشيال بروستاتكس. أتوقع إنه هذا عمل إنساني بشكل كبير إنك تعوض أجزاء من الأنف والوجه والرأس والرقبة بشكل مفصل وبشكل جميل وإنك كيف تقدر تسوي له عين بدل عينه اللي فقدها أو خشم أو آذان أو أي جزء أو عضو قد فقده المراجع فأنا أشوف إنه المكسيلوفيشل هو عمل إنساني بالإضافة إلى البروستودونتكس فيه الدنتال بايوماتيريالز جدا جدا كبير أسبكت في البايوماتيريالز من الإمبريشنز للكور ماتيريالز سمنتس أكريليكس ستونز so on and so forth metals materials جدا كبيرة فهذا يحتاج أنك تكون ملم وهذه النقطة
متجددة. Dental biomaterials is always updating and it's always changing. في هذا المجال يحتاج تكون updated. Occlusion is a huge part of the prosthetic treatment, and I think occlusion هو اللي يكون العامل الفارق بينك وبين other specialties, let's say, or بينك وبين ممكن GP. Understanding occlusion and what each patient can receive. يعني أحيانا نغير الـ treatment modality, نغير العلاج أو treatment plan فقط عشان الأوكلوجين المثالي ما نقدر نحققه. فالأوكلوجين له دور كبير في البروسيس. Digital dentistry, I think it is, أنا من الأشخاص اللي مفتون, خلونا نقول, في ديجيتال دنتستري. ديجيتال دنتستري طبعا موجود في الأورثو, موجود في البيدو, موجود في جميع التخصصات, لكن هو تقريبا بدأ في البروس سابقا عشان الإمبريشنز and so on and so forth. فيه تطورات حديثة ممكن إنها تسهل لك عملية العلاج, لكن مهم جدا إنك تكون عارف the conventional ways so you can perfect the digital way or virtual way. So what I need to know about the residency itself. الحين أنا بتكلم عن الريزيدنسي خاصة, وهي عبارة عن 3 سنوات وراح تمر. فدائما وهذه نصيحة دائما أوجهها للزملاء, دائما أنت شوف نفسك بعد الريزيدنسي, شوف نفسك بعد 10 سنوات 20 سنة, هل أنت قادر أنك تشتغل في التخصص اللي أنت تبغاه. لا ترى الريزيدنسي life as a major factor, لأنه الريزيدنسي هي 3, 4, 5 سنوات أيا كانت, لكن إنها تتغير وتروح. يعني ما كان فيها من ضغط, الأمور تمشي والدنيا سهلات وجميلة. فوش الأشياء اللي نحتاج نعرفها في الريزيدنسي أو حتى بعد الريزيدنسي؟ at least في high demand in the population. أنا متأكد جدا إنه لو كل واحد منكم يشوف أهله أو أقاربه أو أصحابه أو الناس اللي حوله, على الأقل واحد أو اثنين منهم يحتاج prosthetic treatment, من aesthetic إلى complex full mouth rehabilitations. ميزة التخصص أو أحلى شيء بالنسبة لي فيه اللي هو diversity, very very exciting field. جميل جدا إنك تعالج an 18 year old, بعدين بعده على طول someone in the 70s 80s, يعني كل يوم أو كل عيادة وكل موعد مختلف عن الموعد اللي قبله. ما أنت محصور في age group معين أو محصور في speciality أو شغلة معينة. تشوف الجميع, تشوف البيشنت من البداية إلى النهاية العلاج, وهذا نقطة المولتي ديسبلينري. فأنت تبدأ علاجك في البروستاتيك من treatment planning, and then you will refer him to the respected specialties, endodontics, periodontics, حبايبنا نشتغل معهم مرة كثير, surgeons or ortho, you name it. ممكن مع البيدو احنا شوي مو مرة, لكن جميع التخصصات يكون في collaboration مع بعض, بعدين يرجع لك البيشنت عشان تخلص اللي بديتوه, وهذا شيء مرة satisfying. وأنا لاحظت من تجربتي البسيطة والخبرة البسيطة جدا, دائما المراجعين ينسبون الفضل لك. يعني ممكن انهم ينسون شغل الاندودونتست وهو كان شغل جبار, ممكن ينسون شغل بعض السبيشاليتيز, لكن دائما ينسبون الفضل لك. لكن في نفس الوقت نفسه
أي مشاكل في وقت العلاج، أي آلام للبيشنت during الاندودونتيك تريتمنت and so on and so forth. توقع دائما انهم بيرجعون لك بيكلمونك قبل ما يكلمون الاندودونتست حقهم، بيكلمونك قبل ما يكلمون البريودونتست. فدائما انت بتكون على قولتهم في وجه المدفع. لكن زي ما قلت قبل شوي، هي فترة you have to deal with it يعني, and you will establish certain time management people and patient management skills. آخر نقطتين أنا طبعاً ما حبيت أكتب إنه الأشياء اللي هي الإيجابيات والسلبيات، يعني ما حبيت إني أقسمها بهذه الطريقة، لأنه لكل شخص من وجهة نظره في إيجابيات في سلبيات. أنا ممكن يعجبني اللاب وورك، في ناس ممكن ما يعجبهم and so on and so forth. بخصوص اللاب وورك، prosthodontist the majority of his time is in the lab between patient after the working hours. دائما تكون في اللاب، يعني وقت الدوام ما ينتهي بعد نهاية علاج آخر مراجع، لا يمتد إلى ما تخلص من اللاب وورك والأمور المتعلقة في اللاب. طبعا اللاب وورك، خلينا نتطرق لموضوع الاكسترا تشارجز اللي هي بالاخير، وانا اتوقع ان الكثير منكم يتساءل عنها. الاكسترا تشارجز هي متعلقه في اللاب، عاده في اغلب السنترز اللي موجوده بحكم اطلاعي البسيط ينقصها بعض الاشياء في المعمل حقهم، يعني على سبيل المثال فول ماوث امبلانت تريتمنتس ما تحصلها في المعمل اللي موجود عندك في السنتر بعض البارتس، فتضطر انك تشتغل في معامل خارجيه او برايفت لابس. احيانا تكون في برايفت تريننج سنتر فموجوده فيك اللي هي الاكسترا تشارجز، فندفع مبالغ ما هي بسيطه، يعني تقريبا من 5,000 إلى 20,000 أو 21,000 أو أكثر، شيء بسيط ل certain cases. طبعا هذه الكيسز عددها جدا بسيط، وهذا يدلنا للحديث عن ال requirements لل speciality. زي ما تفضلنا هو 3-year program، وكان 3-year program تقريبا من سنة 2020، فخريجين سنة 2020 كانوا أول خريجين لـ 3-year program. صار revision للبروغرام بحيث أنهم يقدرون يرتبون الأكاديميك والكلينيكال والإكزامز على الـ 3 years. فأنا قسمت الـ requirements على 3 أقسام. نبدأها في الأكاديميك. عندنا فترات أكاديمية، أو إحنا نسميها بالأصح السنة الأكاديمية. طبعاً السنترز تختلف من حيث الإجازات والأشياء هذه، ممكن أنكم اطلعتوا فيها أو سمعتوا عنها، لكن إذا كنتم في سنتر حكومي تابع للمستشفى مثلاً زي الحرس الوطني، إجازة بتكون 30 يوم أو مدتها شهر، على عكس أنك لما تكون تابع لجامعة بحيث أن تكون إجازتك تقريباً مثل إجازة الدكاترة الأكاديميين هناك، فالإجازات ممكن تختلف. فعشان كذا عندنا السنة الأكاديمية تبدأ من أكتوبر وتنتهي مع أبريل. من بهذه الأشهر عندنا بشكل أسبوعي literature review، بشكل أسبوعي sessions للpresentations، والresident day يكون مرة واحدة في السنة، عادة يكون على نهاية السنة الأكاديمية، في العادة يكون في أبريل. السنة هذه حددوا في مايو. By the way, you are welcome to attend the resident day. نقابلكم ونشوفكم، ممكن تسألوننا in person. You get in touch with the directors and supervisors, and you get to know the specialty even more. Presentations لكل سنة يجب أن تقدم 2 presentations.
وهذا مو على الـ 3 years، هي 2 presentations سنوياً، واحدة منها كيس تقدمها ولها شروط الكيسز، وواحدة أخرى تتكلم عن topic. For example، مثلاً ممكن يجيك topic تتكلم عن impressions materials in general من البداية إلى يومنا الحالي، ممكن تتكلم عن complete dentures، ممكن تتكلم عن ceramics or certain type of ceramics، ممكن تتكلم عن articulators أو artificial teeth. فهذه تكون جميلة جدا وبشكل أسبوعي، وتعطيك update جميل عن specialty. في الكلينيك أنت basically عندك two requirements، five comprehensive cases، وبالإضافة إلى requirements اللي هي DOBS زي اللي إحنا متعودين عليها في ال undergraduates، وهو DOBS عبارة عن points. تقريبا كل شغلة تسويها يحسب في point، إلا بعض الأشياء ممكن تزود، لكن basically a crown is a one point، a post is a one point، and so on and so forth. الإجزامز في طوال الثلاث سنوات هي عبارة عن four written exams and three oral exams with an extra one an OSCE، يعني أربعة يعني total ثمانية اختبارات عشان تقدر تتخرج من البروجرام. في التايم لاين حق الريزيدنسي في R1، بداية بيكون في البري كلينيكال، متطلبات الـ R1 يحتاج تقدم واحدة من الخمس حالات الكومبريهنسيف حقتك، ويحتاج توصل إلى 35 بوينت. عندك فترة الاختبارات اللي هي تكون من جون إلين أكتوبر، طبعا التواريخ تتغير من سنة لسنة، ما في تاريخ يكون ثابت، لكن هي عبارة من جون إلى أكتوبر، هذه فترة الاختبارات. عندنا البارت 1 مو بالضروري أنك تختبره في R1، لكن لك الخيار، وأنا أنصح جميع الريزيدنتس أنهم يختبرونه في R1. You can pass it في R1. It is a little bit difficult, لكن with the dedication you can pass it. It's not an impossible mission على قولتهم. إذا اختبرت Part 1 ونجحت فيه في R1 يسقط عنك في R2. عندك البروموشن، البروموشن صار إلزامي حتى بعد ما تنجح من البارت 1 على سنتي اللي هو العام. فيوم نجحنا في البارت 1 اختبرونا في البروموشن بشكل إلزامي. وعندك الأورال إكزام، جرت العادة، وهذا الكلام ما هو أكيد، ممكن قابل للتغيير، جرت العادة أنهم يختبرون الار 1s عن الكمبليت دينتشرز والأشياء المتعلقة في الكمبليت دينتشر، من impression techniques materials vertical dimensions and so on and so forth. فيكون الاختبار oral exam. أنا لاحظت أحد الأخوان من الحضور سأل سؤال عن اللي هو oral structured exam، اللي هي باختصار اسمها oral exam. هو عبارة عن مجموعة من الأسئلة تقريبا 20 إلى 30 سؤال، لها إجابات نموذجية، تدخل على لجنة، لجنة مكونة من شخصين أو ثلاثة أشخاص، أحياناً تصير أربعة أشخاص، يختبرونك فيها الأسئلة وتجيبهم بالإجابات النموذجية. وبعدين سنوياً يجب أنك تشارك في الريزيدنت داي بي بوستر ولا في برزنتيشن ريسيرش، يعني تقريباً هو زي الكونفرنس للريزيدنت، والجميع يجب أن يشارك فيه. في R2 تقريبا نفس الأشياء، لكن تتغير، بدل ما تقدم حالة بتقدم حالتين comprehensive. إذا ما ربي يسر لك ونجحت البارت 1 في R1 يجب أن تختبر بارت 1 في R2. والبروموشن is a mandatory promotion exam، طبعا هو MCQ exam يكون متعلق mainly في removable في R2. بعدين عندك الأورال إكزام، والأورال إكزام حق R2 بيكون مهيئ للRPD والRPD related questions. أيضا يجب أن تشارك مشاركة في الريزيدنت داي.
وتقدم 150 بوينت. طبعا ما يكون لك الصلاحية أنك تدخل الاختبارات إلا إذا خلصت أمور الكلينيك والأكاديميك. يعني لو نرجع سلايد وراء، أول نقطتين يجب أنك تكون مخلصها عشان تكون eligible أنك تدخل الإكزامز. وأعتقد أن هذا الشيء موجود على جميع التخصصات، مو فقط البروس. يعني هذا structure موجود في الهيئة. في R3 عندك لازم تقدم كل حالاتك اللي سويتها. طبعا حالات تاخذ وقت، تاخذ جهد، يحتاج patient compliance بشكل كبير، تحتاج تعاون الزملاء في التخصصات الأخرى عشان تقدر تنجز حالاتك. عشان تقدر تتخرج تحتاج المينيموم 350 بوينت. بعدين عندك اختبار اللي هو بارت 2، طبعا ما في بروموشن. بعدين عندك اوسكي، وبعدين عندك اورال اكزام. الاورال اكزام هي تقدم حالاتك اللي سويتها ايذر الفول ماوث فيكست بروستاتيك تريتمنت، يعني full mouth rehab with fixed prosthesis، أو أنك تقدم full mouth rehab with implants. طبعاً أول اثنين مع بعض. طبعاً كل سنة يطلبون منك أنهم تقدم الحالتين، وما راح تعرف أنت وش راح تقدم إلا لما تدخل على اللجنة. بعدين يقولون لك بنختبرك مثلاً في هذه، أو نختبرك في هذه، أو نختبرك في الاثنين مع بعض. فهذا الشيء لازم تقدم الثنتين، ولازم تجهز نفسك للثنتين. لكن وقت الاختبار تعرف انت بتصير تختبر على اي واحدة منهم. والresident day participation لازم تكون موجود وفعال فيه. بخصوص الانترفيوز، اعتقد اعتقاد خاص انه كل الانترفيوز ايا كان specialty، medicine, dental, engineering, business، أي شيء في الانترفيوز هم يبغون يعرفون أنك شخص سوي، يعني شخص الواحد يقدر يعاشره زي ما تفضلوا الزملاء. A person or a resident with good attitude, he's helpful to his colleagues. ما يبغون narcissism. ما يحبون الشخص اللي هو شاي. بس طبعا إذا أنت شاي in general، يعني إذا هذا طبعك، طبعا من الصعب أنك تغير هذا الشيء في الانترفيو. لكن جميل أنك تكون confident، وحتى وأنك لو كنت شاي. في confidence is a key factor في الانترفيوز. طبعا من متطلبات الانترفيو يرسلون لكم فيها ايميلات هذه، لكن السنة الماضية كانت هذه المتطلبات تتغير، هي تقريبا من سنة تغيرات طفيفة. لكن حلو الواحد انه يجهز نفسه من بدري عشان اي تغير يصير موجود يكون يقدر يسويه وهو مرتاح. تحتاج updated CV فيه جميع المعلومات اللي تحس أنها تفيدك بالمقابلة. أنا من رأي شخصي، وهذا الكلام ما هو يعني a guideline أن الجميع يمشون فيه، لكن اللي أنا سويته أو تجربتي الشخصية كانت CV حقي حطيت فيه كل الأشياء اللي احتجت، اللي حسيت أنها تقويني في البروس. كان عندي بعض الأشياء في تخصصات ثانية شلتهم عشان ما أدخل في أسئلة محرجة، إنه ليش طيب ما تقدم للتخصص الفلاني دام عندك مثلاً workshop في شغلة الفلانية. لكن إذا الواحد حس إنه ما عنده عدد كافي من الworkshops في التخصص اللي يبغاه، مو عيب إنه يحط الworkshops، ودائماً لأي سؤال في إجابة منطقية. أحب أكد على نقطة دكتور عبد الرحمن اللي هي take your time while answering questions. ترى لو وقفت 10 ثواني 5 ثواني ما حد بيلاحظها كثر ما أنت بتلاحظها في مخك، تقول إنه أوه طولت عليهم لازم أرد. لا، خذ نفس، روق، اشرب موية، الأمر الله من سعة، يعني
اللي تقابلهم تراهم يعني مثلك، ناس عاديين طبيعيين، هم يبغون يشوفونك أنت إنسان عادي، إنسان سوي، إنسان محترم. فما تبغى تدخل في البانيك هذه وتطلع منك أشياء من المفترض أنها ما تطلع منك. في البروس خصيصا كانوا يطلبون personal statement أو شغلة اسمها letter of intent. ممكن أنكم تدخلون في الانترنت and you google personal statements of prosthodontics وتشوفون الناس مثلا في أمريكا أو بريطانيا كيف قاعدين يكتبون personal statements، ومثلا تأخذون منها بعض الأفكار. طبعا do not copy and paste لأنهم they will know that you copied and paste. Any plagiarism is not acceptable, of course. في الـ personal statement تكتب أنت ليش، أو الـ letter of intent تكتب أنت ليش تبغى التخصص هذا، أو ليش يأخذونك أنت ما يأخذون غيرك. طبعاً لا تجيبها من طريقة مقارنات. You have to be so creative. لأنهم when they read the personal statement طبعا هم يقرونها قبل ما أنت تدخل الانترفيو. أحيانا كثير أنهم يعجبون من شخص فقط من البيرسونال ستيتمنت حقته، فيكون شخص مرة مميز من هذا الجانب، فتزيد حظوظك في القبول بإذن الله. طلبوا من السنة الماضية أو زملائي في الR1 طلبوا منهم presentation introducing themselves. في البرزنتيشن تكلم عن نفسك، أنت مثلاً صالح مواليد وين، عرفنا عن نفسك، مثلاً نبغى نعرف عنك الأشياء اللي أنت تبغى تعلمنا. What are your hobbies? What are your skills? يعني الأشياء هذه in general. اختبارات إضافية اختبرتها، أشياء يعني سويتها زيادة تحس أنها تستحق الاهتمام، حطها في البرزنتيشن. خلي برزنتيشنك ملفت للنظر، خلهم يتذكرونك من برزنتيشنك عشان تزيد حظوظك. طبعا أكد أنه على التوازن، الواحد لا يشطح مرة ولا يحط أشياء مرة بيسكس. فحلو الواحد يكون متزن، حلو الواحد أن يقدم نفسه بالأسلوب اللي يبغى الناس يتذكرونه فيه، عشان حتى لو لا سمح الله ما أخذوك السنة هذه لأي سبب كان، حظوظك ما زالت موجودة للسنة القادمة. كثير ناس ما انقبلوا قبل العام قبلوهم العام لأنهم يتذكرونهم كانوا ناس كويسين. طبعاً هذا ما يعني أنك توقف محاولات، لا، كمل، طور من نفسك، زيد من مهاراتك، attachments and so on and so forth. Recommendations، أنا في سنتي كان المطلوب في المينيموم recommendations 3 من prosthodontists، فهذه مهمة جدا، فكان على الأقل يكون عندك 3 طبعا من ناس درسوك أو ناس اشتغلت معهم attachment. و جميل يعني يكون عندك recommendations من ناس يعني قد درسوك يعرفونك شخصيا، عشان لما يتواصلون معهم يعطونهم الـ heads up على قولتهم. بس عندي نقطة زيادة على السي في، انا عارف اني طولت عليكم مرة. في السي في you have to know your CV by heart، يعني احفظ السي في، اي شيء تكتبه في السي في انت مسؤول عنه. أنت you published an article في السنة الفلانية في الجورنال الفلاني، يجب أن تعرف جميع الأشياء المتعلقة في هذه الأرتيكل وفي الجورنال هذه، تعرف الجورنال هذه indexed وين، تعرف متى نشرت بحثك، من هم زملائك اللي معك، وش كان مذكور في الديسكشن، وش كان مذكور في الريزلتس، الجدول الثاني إيش كان يتكلم عنه، البار شارت الأول وش رجح، and so on and so forth. مهم جدا انك تعرف السي في حقك مره مره كويس. الوركشوبس اللي حضرتهم
طبعا هذا الكلام ينطبق على جميع التخصصات مو بس البروس. الوركشوبس اللي حضرتهم مهم انك تعرف مين اللي اعطاك الوركشوب، وش سويت في الوركشوب. حتى احيانا ترى توصل الاسئله عن الاشياء هذه الى انه طيب وش الماتيريال اللي استعملتوها. يعني مثلا لو وركشوبس خلينا نقول عن فينيرز، ممكن يسالونك وش اسم شركه الفاينل امبريشن ماتيريال اللي استعملتوها. فحلو انك تكون مجهز. عادي انك تقول ما اعرف، عادي جدا. في احيانا يسالونك عن اسئله علميه، طبيعي انك تقول ما تعرف، لانك اولا ما انت بروستودونتست عشان تقدر تجاوبه. ثانيا هذا مو اختبار عشان مو اختبار علمي عشان تجاوبهم. عادي انك تقول ما اعرف. انا اشوف رد جميل لهذه الأسئلة العلمية إذا ما كان يحضرك الجواب. طبعا إذا كان عندك الجواب جاوبه، أو على الأقل حول الجواب جاوبه وقل يعني هذا أتوقع أنه حوله، ماني متأكد 100% لكن هذا اللي أنا أعرفه، أبى أرجع وأبحث. حلو أنك تبين لهم أنك إنسان شغوف، ما تعرف عن الشغلة، ارجع وابحث. شكرا لكم، شكرا لوقتكم مره ثانيه، شكرا لماي واي، شكرا للدكتور ممدوح لاستضافته الكريمه، واحنا حاضرين في اي وقت لاي سؤال، وفالكم التوفيق ان شاء الله، وان شاء الله نشوفكم قريبا جدا زملاء لنا، وانا حاضر لاي من اسئلتكم.